خون تہ کور پن جان قربان خون پن کور نشاور اتھے کن سو بہ تہ ونان مینس خونس تہ چھو تہ حق آخری دمس تام لڑو پرامن طریقس من پن حقوق خاطر آواز دو آواز دو جس کشمیر کو خون سے سینچا جس کشمیر کو خون سے سینچا انقلاب زندہ باد انقلاب زندہ باد میانو بھائیو تہ ساری خبر کہ یہ گو لچھ لکھ آئی ساری مصیبت مز مبتلا یہ حقیقت مے گئی والد صاحب بتمن گولین ہند شکار اہ سارو مصیبت وچمت ساری کرو دعا ونو اللہ تعالیٰ ہس کہ یہ سن جائز حقوق یہ گھے حل سون سیاسی مسلہ تہ گھے حل یہ عین کس دائرس مز ممکن یہ گاندھی جی ہند دیش یہ گاندھی جی ہند دیش یہ گوڈ سے ہند دیش لڑو بناو آندولن نکہ جموں کشمیر من بلکہ وار سمجھ جو پور ہندوستان ملکس من پن حقوق خاطر لڑو مجھے اکوئی واد تہ نش بھان کہ الیکشنس تام تھو نا یہ پن آمین شکریہ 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 اللہ تعالیٰ بہت شکریہ شکریہ جیت ہماری جیت ہماری جیت ہماری جیت ہماری آواز دو ہمیں قدم بڑھاؤ ہم تمہارے ساتھ ہیں آمین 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 مے چھو تہ صرف اخ وعدہ دین الیکشن ان الیکشن گھن الیکشن تام چھ محدود روزن تہ ترا مین کت سمجھ ونان اس سیاست دان صرف سوچان بہ کت کن بن ایم ایل اے بہ کت کن بن منسٹر بہ کت کن بن سی ایم مگر یس قومچ دگ آس قومک دود للوون آمس ونان سیاست دان یمس قومچ دگ آس ونان لیڈر کیا ونان تہ ساروی لیڈر الیکشنس تام تہ صرف محدود تھی مین کت سمجھان تھی سری باشور اچھ صرف الیکشنس تام پن پرامن جنگ محدود تھو میانو بھائیو تہو پتہ اچھ بچن لگان نوکری کھا ونان چھ پترس بھائی سن پتر بوئے کت من ایف آئی آرس من ٹھ دمو نا ویریفکیشن یہ ظلم سن پاور پروجیکٹ تریو ہتو پہ کت وات ٹھی زا ہسٹری من بوزمت اس ام پانچ اگست کور ساری بری نا حساب جیلس من موبائل گئی نا بند گنک پھر بنے سٹیٹ ڈیوٹی سن حقوق کری نا پامال
بیوانا پور ہندوستان اسمز مودی جی کہ جمہو کشمیر اسمز یلی پانس آگست فیصلہ گو کشید بٹ بھائی ہسا ترن واپس تم آیا واپس اوتر گئی جم تہ حالات خراب گو اس سن دعوی اپوز اس کہ میس پانس اگست فیصلہ کور یہ گھس تم سمن امن امن ما گو تم ونا اپوز تھی ہٹلر سی پی ونان اگر اپوز دوراو دوراو یہ باسہ اچھ مودی جی یس ذاتی لڑائی اچھ تم ہندس تر آئیڈیالجی باجپا سندس تر اس تم منشور ظلم جلب بھائی میرے سب بہت دود اکس بامر مگر سہ یو پی ہند بوائے یمس ونان اگر تی سن پھول کھک سہ کس غذا کھک اگر سس ونان کت کن کھن اگر تر مز غلطی گیس تمس لاگان جے سی بی تو بلڈوزر شا پوز دل گسان کھسن رسی بہان آج کتا پھٹ آسان بہت صحیح ونان کن غلط سن ساس بد بچہ بند ونان مودی جی یس کم سے کم پنس ریاست مز تار تک مول موج و تھی مین کت سمجھا تر ست ست بہ ونو نا ڈیولپمنٹ مطلب یہ تہو تر پان گواہ مے کرسا کام کر ان چیف منسٹر یا منسٹر آس کرم شکر الحمد للہ اس دیت اللہ تعالیٰ توفیق ایز اے ڈی ڈی سی وول آف مومولی سے پارسنس پہ ان سڑکن تر تیل تہ مین کت سمجھ کمر اڑی پول بدلا یہ ڈیولپمنٹ مگر بہ ونو تہ تھی باشور بنو تہ یت اک منٹ بہ ونو تہ یت سہ کت اس قومی مفادس من میانو بایو بہ ما چھس دل بدلو بہ گس بزرگی مز مے ما کانہہ پارٹی کرمز رات تام جوائن مگر وار سمجھی زو کرو مکمل مگر بہ ون اک چیز شکریہ بینا شکریہ شکریہ ٹائم پہ بھی بس مائک سے اجازت بہ ون تہ مائک سے اجازت یہ نت گسان اس بروٹے کرو مکمل مگر مائک سے لاگ میون مطلب میانو بینو بایو بہ ما دل بدلو یہ تم بدل کال اخ پارٹی بیا مے گو تقدیری معاملہ تہ کہین شر تین کہین بہ ونان میون عیال میون عوام میون شاید کتن اللہ تعالیٰ سے شاید کتن کم ہند عوامس کن ما پام تقدیر تش قسم مے اخ چیز تہ ون مگر ونکس اس تہ وچ اگر تھی شانتی کرتا ون بہ ما دل بدلو اچھا من پرچن کال اخ پارٹی صبحس بیا صبح بیا صبح بیا تر ست ست یہ سیاست مز کمس کیا جائیداد پہ یل منسٹر ایم ایل اے بنان امن ازو جموں کشمیر مز ساروی نت صاف تر ست ست مے تہ ون ونکس آسن اس اتحاد ات انڈیا الائنس کیا چس بھائی میان امن تنظیمن تہ ہن غلطی بہ ونو نر مین دولت یہ کہ ساری ونان مین سیاسی حریف تہ یہ درویش صفت نفر سیت سات انسان مے ونان واریاہ یہ لگہ سیاست مز دن کہین بس مگر سمجھان یہ خدمت خلق اک نیک عمل میون مطلب ہندوستان مز وون مودی مے دیو کچھ سیٹ ون 400
تم سن سو یہ سوری نکین اور گودی میڈل ون مودین کو سور سات پا تم اس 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 بی پاپر دالین مگر ہریم چ وچان ایم اتحادن کانگریسن ممتا بینرجی نیشنلن ایم دتون بی جے پی اس 400 پار کرن کی ایم رکو س دون ہتن آس پاس کوتا کیا اس منا 400 پار کوتا اس منا وشو کوتا اس منا 400 پار کوتا اس منا 400 پار ایم اتحادن ما جتس کرن ایم رکو س کوتا 700 گو یہ اتحاد چ ہندوستان اس من تات مودی سند گوڈ سے سند پالسی کران مقابل خبر تو شو سمجھا اس لیے یہ تے بنا یہ اتحاد کتے جموں کشمیر تشو مبارک کہ تو بوئے ہمن بجن تنظیمن ہوت وکنس اس سپورٹ بوئے اپن تھا خیال تائی تائی شو مبارک کہ تندس بوئس ملاو ہمن تنظیمن طرف اعتماد گسس لوکن مز ہمن ہوت اقبال کر تو آیا می قسم یہ کس خلاف اصلی مودی اس خلاف یہ ات ہکی آسان بی جے پی اس رل میں ونو تو ہی میں کور یہ زینت میں ون واریو یہ لے چوری میٹنگ تو ونو عرفان صاحب چون دامان اس صاحب کیاز کہ امو اس بوز بوت ونو دل والن ہندا چھ کتان چلان کہ گھر پت گھر بناو پارٹی گھر پت گھر تو لوگ انڈیپینڈنٹ گھر پت گھر کان یس کیا وانا کرو لکچے لکچے پارٹی کھڑا یہ تو مینڈیٹ گچھے کیا دیوائی سے پیٹس گچھے ان لاغو چمونہ سے سار بین پتہ سو سک لکو جل سے پبلک لائف شروع کرت مگر وکینس شی اخشی سے جونت انڈیپینڈنٹ مگر وکینس چون دامان صاحب مگر وکینس چکسو منان ساری سمیتو اشیرت لیمتو اتی رائن کہان اگر اسے یہ منان چک تیل کارس کم وکینس چی اتحاد کرون مضبوط کس خلاف مودی خلاف کیاز کی سوتو لیت انڈیپینڈنٹ سے پیٹ گیس لاغو مگر تمہیں سچے تولین تمہیں سچی یہ تو مینڈیٹ کیا کرون تقسیم یو پی مس زتوو کرور شاید پاپولیشن صدا کرور شا کوتا تایت زکن سور مین بج پارٹی یہ چھ ست جی لشکن پنسا لچ پی کوش پت گوش تنظیم گمس یہ کومنس پالسی بی جے پی خبر تو چھ مین کا بوش مودی جی اس ونا مودی جی نظریتی اختلاف بوش پر امن میں پیس لوینگ ہوں بوش پر امن نفر آج چھس نہ ونا 5 اگست پت سٹارٹ پٹ اوس بہ یہ کتھ ونا آج بہ سری یہ ات پہ یہ بہ آج وہ ویری برو ونا اوس اوس این استاد یہ چھ بچاو این استاد تھاڑو پنن حقوق تیا گچھو دل سوری کھڑا ہندوستانی لوگ سو گو اوتر ہندو سپریم کورٹ اس گئی بوسا سپریم کورٹ تان کتر تائت گئی نا وکیل کھڑا